पेश है कश्मीरी में ताज़ा तरीन अपडेट। दुनिया के भारतक बाज़मीर तबके मानान कि जनूबी एशियस मं कशीदगी वजह मसल अटालुत रोजन तो रियासत जम तो पे भारत नाजायज़ कब्जे और यह वजह कि बारहा आलमी तो मकमी सतरस पे भारतीय हुकूमत ये चैनवन दिन बावजूद कि भारत पशी मसल कश्र अवाम मर्जी मुताबिक अंजराव अत बावजूद रूद भारत ये मसलस तूल दिन सश्रस अवामस जुल्म जबरस तहत जेर कर मुजरमान तो नाकाम कोशिश कर مجرمان امہ حوالہ کہ انسانی حقوق چن عالمی تنظیموں ہند طرف آو بارہا یہ تشویش بروٹ کن کہ معصوم کشس عوامس پہ یہ ظلم سپدان تحت گھس روٹ سپدن تو بھارتی فوج کے طرف مقبوض جم تو مز انسانی حقوق ہن پامولی سپدان یل زن دم طرف کوشر عوام پنہ حق آزادی ہندس حصول کس موقع پر کار بند اور یت بھارت مقبوض ریاست مز امن قائم کرنے کی دعویٰ کران چونکہ بھارتی حکومت ہڑ درمی جہالت ضد ات ست ست دنیا یہ تاثر دن کہ سہ مقبوض ریاست مز امن قائم کرنے کوشش کران یم دعوا ہیکن عملن ثابت گسیت کی تکاز پتمن شیترن ورین دوران مقبوض جوم تہ کشیر مز بھارتی فوج کے واتو اکھ لش کھت زیادہ لوک شہید کرن لوکن ہند گھر برباد کرن امی باوجود رود کوشر عوام پنہ حق آزادی ہندس حصول کس موقع پر کاربند روزت مزہمت جاری تھوت یل زن فاسٹ نریندر مودی پتمن پانچن ورین دوران مقبوض جوم تہ کشیر ہند غیر انسانی لاک ڈاؤن کرن ست ست معصوم کشن بچن پہ پیلٹ گن استعمال کر ساس بد نوجوان آئے جیلن تو حکومت خان مز بند تھا حریت قیادت سپز اسیر ات ست ست رود مقبوض جم تو مز انسانی حقن کارکنن پہ ظلم جاری یل زن درست ریاست مز بھارتی حکومت کے طرف صحافت پریس تو سوشل میڈیا قدگن آئے لگا تاکہ مقبوض جم تو ہند پذر ان دنیا بروہ کن مگر ام باوجود عالمی سترس پہ ماننے کہ بھارت ہک پن یش پالسی سشر ہند جذبہ آزادی دبو انسانی حق چن عالمی تنظیموں ہند طرف آز تہ تشویش بروہ کن یوتامت نشر ہند مسل انزراو توتام ہیک جنوبی ایشیاس مز امن قائم سپد اوے ضرورت ام کتھ ہن کہ عالمی ادار خاص طور اقوام متحدہ یہ برو کشس عوامس پن حق دن کے سلسلس مز کر پن پاس کرم قراردادن پہ عمل درآمد خاطر بھارتس خلاف کاروائی تاکہ کشر عوام ترائی آزادی ہندس فضس مز فراخت۔